ایش مارن یم گژھ کوچ یم گژھ سون تار خان اچھ کہا یہ چاند دے پات نے بوجھ ائی دے گاتنا تم نا سکھ میں حاکم زہر ظلم ہو پتا ہو شہر والا کھوپر والا کھوپر پتا ہو سوئی ہو پتا ہو اچھ کیا ظلم دی چلا زلا سن یہ حکم حاکم ہو پتا زہر ظلم چھ پرون سوپر اش نی اک پائپ تے یہ تے اچھا مومل کی گاتن گاتن پائپ یہ اچھن آب رکھ دے کتو دو پشن آب بیگ دو تراو آب آز گو ریخ پیجر آب کتو دو پشن آب کی ریخ ریخ دو ریخ ریخ دو اس ریخ دو آب اس کی کین آب دانی نا تراو باس بات چن تراو کی نا چی اصلی سوپر اصلی سوپر چی ہو اصلی سوپر میں ایم سوپر کون سوپر چی بل اچھن آب یلے زاگن یلے حق تکا ہم تکا کروس آب اچھن کہیں چی اچھن تریش بنا کوئی زار ظلم خدایس پتہ چھنہ اتن بت دن ہاں ہر دنیا منز کار کڑو کال تہ صبح سے کار کڑو کتہ روپیہ روش کرو اوہ کتہ یہ گوا لائے ہو کچو کڑو کہو چلو کڑی ہاں بوتا کر کار یہ روپیہ دا پر تچ کھوا کار ظلم ظالم چھ زار شکا ظلم پتہ ہے وی کن کر ہندوستان حکومت وریا ارے سارا اچھا ملازم